السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ تساں ݙیہدے پئے وے ابرار بلوچ یوٹیوب چینل۔ میری نویں ویڈیو دے نال حاضر تھی ڳئے، چینل کوں سبسکرائب تے لائک ضرور کرائے تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے توں آ سڳے۔ ہݨ آپ اڳلی ویڈیو دے نال حاضر تھی ڳئے سے تے ہݨ میں جمعے دی تیاری کریندا پیا، میں کپڑے استری کریساں، کپڑے استری کر تے ول پاݨی گرم تھیندا، پاݨی گرم تھیندا پئے، او ولا نہاساں، نہا تے فریش تھی تے ول آپ جمعے دے تیار تھی ویسوں تے ول آپ ڄلسوں پئے جمعے تے جمعہ پڑھسوں۔ آ میݙا دل جانی، میݙی سینگیاں دا سردارا، ہیں سانگے تے آئی ہم وے، ہیں سانگے تے آئی ہم وے۔ چٹے پدھر تے آ کے تے دل لٹوائی ہم وے، ہیں سانگے تے آئی ہم وے، ہیں سانگے تے آئی ہم وے۔ استری اپݨی فائنل تھیوݨ والی ہے وے۔ تے ہݨ آپاں پاݨی وی اپݨا گرم تھیا کھڑا ہوسی۔ ہݨ آپاں اوندے بعد نہاوݨ واسطے۔ ٹھیک ہو گیا ہے دوستو، تھوڑی سی اردو اور تھوڑی سی سرائیکی دونوں مکس کروں گا۔ پاݨی میرا گرم تھیا کھڑے، ہاں، پاݨی میرا گرم تھیا کھڑے، ہلا بھائی، ساڑے نے پیسے۔ اوکے، کیویں ول؟ صحیح ہو ڳیا۔ ہݨ آپاں جمعے دے ڄلݨ the time تھیوݨ والا ہے، بس ٹائم تھیندا پئے 1 وڄݨ والا ہے۔ اللہ پہ ڄلدے سے۔ ہاں تاں دوستو، ہݨ آپاں جمعے دے ڄلدے، جمعے دی تیاری تھیندی ہے، میکوں ݙسائے کہ تساں کیویں لڳدا ہوندا میں جمعے تے کدے۔ سارے دوستوں کو میری طرف تو جمعہ مبارک۔ میں مسیت دے ٻاہر آ ڳیا ہاں دوستو، تے اساں مسیت پڑھ، میرا کلاس فیلو ہے، یہ ہے عبداللہ۔ مرزا عبداللہ بیگ، پورا نام لیا کرو بھائی۔ پہچان لیا ہے، کمنٹ میں بتانا آپ کو میرے دوست کیسے۔ جمعہ پڑھی ڳئے، جمعہ پڑھ تے اساں ہݨ آ چکے سے ٻاہر۔ میں ویندا پیا اپݨے ابو دو چوری چوری، ابو کوں ݙسے بغیر ہی اتھاں ونڄݨے، ابو کوں ݙکھاوݨے تہاکوں میں۔ اللہ کرے ابو کھڑا ہووے تو ہک کمرشل ایریا ہے، ایریا تو ہک کمرشل ݙکھائے تے ودے رہندے سے ابو اتھے کم کریندے۔ ابو میݙا گاݙیاں صاف کریندے، کاراں۔ چاچو وی میݙا اے کم۔ ایں ایریے اچ ودے ہوندن، اتھاں ودے ہی کائنی، گاݙیاں صاف کرݨے ودے ہوندن، اتھاں ہی گھر ابو تے چاچو لکھدے نہیں پئے۔ توحید کمرشل ایریا۔ میرے دل پہ۔ ابو ہوݨی کوں میں لبھیے، ابو ہوݨی میکوں آخر لبھیے کائنی تے ہݨ میں ویندا پیا واپس گھر۔ گول گول تے ولا ولیا ویندا پیا واپس۔ گھومے گھوم پھر تے ولا واپس۔ آپاں ہݨ واپس۔ اے والی گاݙی وی ابو میݙا صاف کریندے، ابو میݙا اتھاں وی کائنی کھڑا، اے گاݙی صاف کر ڳئے لڳدے۔ اے ہݨ آپاں ݙیکھسے اڳوں پچھوں، اتھاں وی گاݙی صاف کریندے، اتھاں وی سامݨے گاݙی صاف کریندے۔ اے ہے توحید کمرشل ایریا، توحید کمرشل ایریا ایکوں آہدن۔ ݙیکھو تساں۔ چوک دے کول آ چکے سے۔ اے اتھاں رش ہوندے، پچھوں رش کنا، جمعے the time ہے، او دکاناں بند ہن نا، اے ڳالھوں۔ پڑھ تے ہݨ ویندے پئے واپس گھر دو تے ہݨ بس اتھائیں کر گھم پھر تے جمعہ پڑھ تے آپاں ہݨ واپس گھر دو ویندے پئے سے۔ ٹھیک ہے دوستو، رہو۔ توحید کمرشل ایریا we اڄ تہاکوں میں ݙکھا ہی ݙتے۔ پیچھے کھڑے۔ دوستو، اڄ دا ولاگ تہاکوں کیویں لڳا؟ اڄ میں تہاکوں ولاگ دے وچ اپݨے دوست نال ملاقات کرائی، جیڑھا میرا کلاس فیلو ہے، بچپن the class fellow, اساں کلاس 1 کول کٹھے پڑھدے ہاسے۔ تے جمعہ نماز پڑھݨ ڳئے سے، سارا کجھ تساں میکوں ݙسائے کمنٹ وچ تہاکوں کیویں لڳے۔ تے اڄ دا ولاگ اتھے ختم کریسے۔ کمنٹ، لائک تے سبسکرائب ضرور کر ݙیو۔ اوکے بائے، خدا حافظ دوستو، اوکے بائے۔